وعلیکم السلام۔ دادا ترا بسے، ترا بسے۔ عید، روچگ، تراوی، نماز، جملہ عبادات ترا باز برا مارے۔ شاعر، اے جملہ چی ہیں؟ جملہ اتانی و جلالانی یعنی لفظ استعمال تو جملہ عبادات۔ خیر، خیر مبارک، ترا مبارک با۔ خیر مارے چلو جلالانی یعنی جملہ جلالانی ہے، جملہ اردو ہے، اردو ہے لفظ ہے۔ اردو ہے لفظ بل بھی، لیکن اے لفظ کستے نا ایجاد پہلا پہلا۔ ایجاد اردو نہ تو۔ اے لفظ پہلا پہلا جلالانی استعمال تو، ورتی ترا عید، روشگ، تراوی، حج، زکات، آخرا گوشتے جملہ عبادات ترا مبارک بات۔ جملہ دا کسی چی نے، جملہ ما کلنانی حصہ ہیں، جملہ دیگه تو دے استعمال کت کنے، مند کت کنانی، زید کت کنتی، بکر کت کنتی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، شاعر محمد سو۔ جلالانی یعنی افتی کوئی۔ ناصر صاحب۔ شعر گشان کنو، ناصر بہادرانی شعر گشان شان۔ کوئی، اچھا، بس تئی۔ چھ ہر کے کوئی کرے، کوئی ایک سیڈ آئی ہے، اے بس تئی۔ اللہ سوختے، خدای قسم نے۔ یہ تو جان اللہ، خدای قسم نے۔